ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها
ومساكن ترزونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. اعلان فرما دیجئے اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ان کان آباؤکم و ابناؤکم. یہ آواز ٹھیک ہے، کھول دیو ذرا. اگر ہیں ماں باپ تواڈے و ابناؤکم اور بیٹے تے بیٹیاں تواڈیاں و اخوانکم اور بھائیاں تے بھائی تواڈے وَأَزْوَاجُكُمْ او بیویاں تواڈیاں وَعَشِيرَتُكُمْ اور برادری تواڈی وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا اور او مال جنوں جمع کردے ہو تسی وَتِجَارَتٌ تَخْشَوْنَ كَسَادَهَا اور او سوداگری ڈردے ہو تسی اس دے نقصان تھی وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا اور او مکانات پسند کردے ہو تسی انہاں نوں احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ. زیادہ محبوب نے تواڈی طرف اللہ دے نالو ورسولہ اور اس دے رسول دے نالو وجہاد فی سبیلہ اور اللہ دی راہ وچ جہاد دے نالو فتربصوا حتی یاتی اللہ بامرہ پاس انتظار کرو تسی یہاں تک آ جان اللہ پاک ساتھ اپنے امر دے واللہ لا یهدی القوم الفاسقین اور اللہ پاک نہیں راہ دکھاندے فاسقاں نوں. سامعین محترم، اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا. اے مقام عالی شان اللہ مالک العلام ذل جلال والاکرام دیپ الرحمت کتاب دا دسواں سپارہ، سپارے دا رکوع نواں، سورت دا نام سورہ توبہ، سورت دا رکوع تیسرا. اللہ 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 والو، دنیا دے اندر
انسان مختلف چیزاں دے نال محبت کردا ہے، کو کسے نال پیار کردا ہے، کو کسے نہ پیار کردا ہے، کو کسے نہ محبت کردا ہے، کو کسے نہ عقیدت رکھدا ہے، اور ہر ایک دا معیار محبت مختلف ہے. کوئی کسے نال محبت اس واسطے کرتا ہے کہ اے خوبصورت بڑا، کو کسے نال پیار اس واسطے کرتا ہے کہ اے خوب سیرت بڑا، کوئی کسے نال اس واسطے محبت کرتا ہے کہ اے بہادر بڑا، کوئی کسے نہ اس واسطے محبت کرتا ہے کہ اے سخی بڑا، کوئی کسے نہ اس واسطے پیار کرتا ہے کہ جناب اے سچا بڑا، دیانتدار بڑا، امانتدار بڑا. کوئی کسے نہ اس واسطے پیار کرتا ہے کہ عالم بڑا ہے اور فاضل بڑا ہے. کو کسے نال محبت اس واسطے کرتا ہے کہ جناب اے مشفق بڑا ہے اور مہربان بڑا ہے. کو کسے نال اس واسطے پیار کرتا ہے کہ اے مبلغ بڑا ہے، اے واعظ بڑا ہے. کو کسے نال اس واسطے محبت کرتا ہے کہ قاری قرآن بڑا ہے اور حافظ الحدیث بڑا ہے. مختلف انسان نے مختلف انہاں دی محبت دے معیار نے. توجہ میری طرف رہے، ٹیپ ریکارڈ والے اج دے اس پیغام نو صحیح طرح ریکارڈ کرن، اور جنہ دیاں ٹیپ ریکارڈاں ساتھ نہ دین، ساڈے دوست محمدی صاحب تشریف لے آئے نے، انہاں کولوں اج دا کیسٹ اردو بازار چ مل جائے گا. جنہ کو ٹیپ ریکارڈاں نہیں، وہ اپنے دلاں دماغاں تے سینیاں نو ٹیپ ریکارڈ بنا کے بیٹھن، اور اج دا میرا پیغام میرے جان دے بعد گلی گلی، نگری نگری، بستی بستی پہنچان دی کوشش کرن، تاکہ مسلک اہل حدیث دا غلغلہ مت جائے، کتاب و سنت دا ڈنکا کھڑک جائے، اور شان مصطفیٰ دا فریرا لہرا جائے. آج لاہوریو، تواڈی ملاقات ایسے انسان نال کتاب و سنت وچوں کراواں کہ جیڑا دنیا تے آیا تے ساری کائنات دیاں خوبیاں تے کمال لے کے آیا. خوبصورت
इन्ना है कि कायनात सारी दे खूबसूरतां दी खूबसूरती और हुसीना दा हुसन सहबे जमाल इंसाना दा जमाल मैं अपने पैगंबर दी खूबसूरती दी एक किरण तो वार देवा। और खूबसीरत इना के कायनात दी अखा ने एडा खूबसीरत इंसान देखिया ही नहीं। आदिल इतना बड़ा कि अर्जो समा विच इस तो बढ़ के किसे आदिल ने अज तक कदम रंजा फरमाए ही नहीं। और सच्चा ऐसा कि जिदी सदाकत दियां गवाहियां ओदे दुश्मन भी दे रहे। सखी इन्ना के टेरां दे टेर आउन ते लुटा देवे ते आप जिवे खाली कर हथों निकले ओवे शाम नू खाली हथ कर चला जाए। बहादुर इतना बड़ा रहमतुल्लाहि व बरकात ये तकरीर आज दुनिया दे किसे मार के ने तमाम जय्यद अकाबर हदीस की तकरीर का वाइस चैनल दावते कुरान व हदीस दावते कुरान व हदीस। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकात। और ऐस किताब दे उतारन वाले दी कसम है वाइज ते मुबल्लिग ऐसा कि ऐसा मुबल्लिग ते वाइज किसे मां ने अज तक पैदा कीता ही और कयामत दियां दीवारां तक पैदा करना ही नहीं। एदा नाम जे पैगंबर जमां आका ए दो जहां सरवर ए कौनो मका माह दरख्शां हामले कुरान साहिब ए फुरकां जनाब ए मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। आ देख ला जरा मेरे वल तवज्जो फरमा लो ना इंज समझो जिवें को अठ दस कमरे ने और एक कमरे च आमिना दा लाल बैठा एक हुसीन दी हसीयत च बैठा एक दूसरे कमरे च मैं नजर मारी मिन्नू मेरे पीर और मुर्शिद नजर आए एक काजी दी हसीयत विच नजर आए मैं तीसरे कमरे च नजर मारी आमिना दे लाल नजर आए एक जरनैल ते सिपा सालार दी हसीयत विच नजर आए मैं चौथे कमरे च नजर आई नजर पाई मेरे मुस्तफा उहदे च नजर आए ते एक सखी दी हसीयत विच नजर आए और मैं पंजवें कमरे च नजर मारी मेरे मुस्तफा उहदे च नजर आए एक मुअल्लिम ते मुदर्रिस दी हसीयत नजर आए मैं छठे कमरे च नजर मारी उहदे च मेरे पीरो मुर्शिद नजर आए सब जिंदादार दी हसीयत विच नजर आए मैं सतवें कमरे च नजर मारी उहदे च मेरे पीरो मुर्शिद मैनू नजर आए अल्लाह जुल जलाल दी कसमे एक नमाजी दी हसीयत विच नजर आए मैं अगले कमरे च नजर मारी मेरे पीरो मुर्शिद उहदे च नजर आए एक इमाम ते खतीब दी हसीयत विच नजर आए और मैं दसवें कमरे च नजर मारी मेरे मुस्तफा नजर आए ते एक मुबल्लिग ते वाइज दी हसीयत विच नजर आए। सारे अंबिया दियां खूबियां अगर कोई एक इंसान विच देख सकता है तो आमिना दे लाल विच देख सकता है। आदम दी इनाबत नजर आए लैके आए नूह दी इस्तकामत लैके आए हूद दी हिदायत लैके आए स्वाले दी स्वालहियत लैके आए
ایوب دا صبر لے کے آئے، یونس دی دعا لے کے آئے، ابراہیم دی خلیلی لے کے آئے، اسماعیل دی حلیمی لے کے آئے، موسیٰ دی کلیمی لے کے آئے، اور سن لے یوسف دا حسن لے کے آئے، یعقوب دا حزن لے کے آئے، اور یحییٰ دا زہد لے کے آئے، زکریہ دا ذکر لے کے آئے، عیسیٰ دی عبادت لے کے آئے۔ اے انسان عظیم اور اے وے نبیاں دا نبی، آمنہ دے لال پیکرے حسن و جمال، صاحب صرف و کمال اور ساری کائنات دے سردار، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، دوستا ذرا تک لے نا، آ پہلے کمرے چ میں نظر ماری آ تے میرے آقا اودے چ دیکھ لا بیٹھے ہوئے نے، ایک حسین و جمیل دی حیثیت دے وچ، اور ایسا حسین و جمیل سیدہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اللہ جی جتھے ساڈی اما جان لیٹیاں نے اونا دی قبر پاک تے کروڑا رحمتاں نازل فرما دیو۔ اما ایسا صدیقہ، میں تینوں صدیقہ آکھاں، میں تینوں ساجدہ آکھاں، میں تینوں عابدہ آکھاں، میں تینوں حلیمہ آکھاں، میں تینوں فاضلہ آکھاں، میں تینوں عالمہ آکھاں، میں تینوں فقیہ آکھاں، میں تینوں محدثہ آکھاں، کہ میں آمنہ دے لال دے گلستان دی تینوں اندلیبہ آکھاں۔ اما جی فرمان دیا میں زنان مصر میں جناب یوسف علیہ السلام نو دیکھیا، اپنے ہاتھ کٹ لے، پر جے میرے آتا نو ویکھ لیندیا اپنے دل تے جگر کٹ لیندیا۔ ساڈا ایک کہن والا دوست کہندا ہے، آندہ نبی ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، اور بشر ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، بہت آئی ہدایت کے لیے دنیا میں پیغمبر، محمد جیسا پیغمبر نہیں آیا نہ آئے گا، اور یوں تو اس نے یوسف کا چرچا ہے زمانے میں، اور یوں تو اس نے یوسف کا چرچا ہے زمانے میں، محمد شاہ وسیع پیکر نہیں آیا نہ آئے گا، خلیل اللہ بھی آئے کلیم اللہ بھی لے گل، محمد پاک سا مظہر نہیں آیا نہ آئے گا، اور میرا اعلان ہے لوگو، میرا اعلان ہے لوگو، محمد سے نبی بہتر نہیں آیا نہ آئے گا۔ ویکھ لے میں دوسرے کمرے وچ نظر ماری، میرے آقا علیہ السلام بیٹھے نے، ایک جج دی حیثیت وچ بیٹھے نے، مقدمات آ رہے نے، میرے آقا دی عدالت وچ پیش ہو رہے نے، اوے ضیاء الحق دی حکومت دے مجسٹریٹ تے قاضی نہیں، ٹگے ٹوکرا وکدے پھر چاہ دیاں پیالیاں تو فروخت ہو جان، نا نا نا، اے آمنہ دا لال ہے، اللہ ذوالجلال دی قسمیں، اوے ساری کائنات دے خزانے نہ اے دے زمین نو خرید سکدے نے، نہ جناب اے دے فیصلے نو خرید سکدے نے، نہ اے دی عدالت نو خرید سکدے نے، نہ اے دی صداقت نو خرید سکدے۔ آیا نہ ایک کیس، ذرا توجہ فرما لو نا، کیس آیا میرے آقا دی عدالت دی اندر، کہن والے آکھیا آقا اے عورت بڑے معزز خاندان دی ہے، دیکھو اگر اس بی بی دے ہاتھ کر دیتے گئے
خاندان دی رسوائی ہے، سارے خاندان دا نک کٹیا جائے گا آقا، ایک دفعہ اس بی بی نو معاف کر دیو تے آئندہ واسطے چوری نہیں کرے گی۔ لوکاں نے آکھے آئے اونوں تلاش کرو جیڑا ساڈے پیر و مرشد نا پیار کردا تے آقا اودے نا بڑی محبت کردے نے، کسے آکھیا فلانو، کسے آکھیا فلانو، اور کسے آکھیا او سامن والی آقا دی بڑی محبت ہے، اونو کہو ذرا سفارش کر دے آگے نہ ذرا۔ تے آقا علیہ السلام فرماندے نے اے میرے او ساما تے اینو لیون والیو سن لو، اے تے جڑی بی بی اے اے تے ہے ہی ہور قبیلے دی اے، نا اے دا فاطمہ اے مخزوم قبیلے دی بی بی اے، فرمایا لو ان فاطمہ بنت محمد سارا گت لگتا تو یدا، فاطمہ میری جمی نہیں جے، اگر میری جمی فاطمہ بھی چوری کرے، حسنین دی ماں فاطمہ بھی چوری کرے، فرمایا لگ داغ تو یاد آ، میں محمد دا ہاتھ کٹن تو کدی بھی دریغ نہ کراں۔ او ایمان نہ دسو، جتھے اس قسم دی عدالت ہوئے، اس قسم دا نظام ہوئے، اوے اس معاشرے دی اندر پر کسے دا کوئی چگا نہیں لٹ سکتا، کسے دی جیب نہیں کتر سکتا، کسے دی دکان نہیں بن سکتا، اور دوستو کسے دا اثاثہ نہیں لٹ سکتا۔ میں اگرے کمرے وچ گیا، آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام اس کمرے چ مینوں نظر آئے نے، ایک سخی دی حیثیت وچ نظر آئے نے، اور دیکھ لے اما جی ایسا صدیقہ رضی اللہ تعالی نا فرما میں، ایک دن اتنا مال آ گیا مسجد نبوی دے صحن دے اندر ٹھیر لگ جاندے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام فجر دی نماز پڑھان واسطے کرو نکلدے نے، فجر دی جماعت کرواندے نے، سلام پھیردے نے، مال تقسیم کرنا شروع کر دیندے نے، حتیٰ کہ ظہر دی اذان ہو جاندی ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام ظہر دی نماز پڑھاندے نے، مال تقسیم کرنا شروع کر دیندے نے، کردیا کردیا اثر دی اذان ہو جاندی ہے، آقا علیہ الصلوۃ والسلام پھر جماعت کرواندے نے، سلام پھیر کے تے پھر آپ تقسیم کرنا شروع کر دیندے نے، فرماندیاں نے مغرب دی اذان ہو جاندی ہے، آقا علیہ السلام جماعت کرواندے نے، سلام پھیر کے تے پھر آپ تقسیم کرنا شروع کر دیندے نے، حتیٰ کہ عشاء دی اذان ہو جاندی ہے، فرماندیاں نے آقا علیہ السلام جماعت کرواندے نے، سلام پھیر دے تے او مال ونڈ کے جویں فجر ویلے کرو خالی ہتھ گئے، ایویں عشاء دے بعد خالی ہتھ کر واپس آ گئے۔ اور ایتھے حاتم تائی جدی سخاوت بڑی ضرب المثل ہے، اور بھی گوڈے ٹیک جاندے نے، کائنات دی اکھاں نے اس تو ود کے سخی بھی ویکھیا نہیں۔ اگلے کمرے تے نظر ماری نا تے میرے آقا علیہ السلام بیٹھے نے معلم دی حیثیت وچ، لوگ آ رہے نے اس مدرسہ محمدیہ چ داخلے لے رہے نے، اور کتاب و سنت دے زیور نال اور راستہ تے راستہ ہو رہے نے، قرآن و سنت دے موتیاں تے پھلاں دے نال اپنے دامناں نو بھر رہے نے، اور چولیاں وچ سمیٹ کے تے لے جا کے جناب اگوں ورت رہے نے، تقسیم کر رہے نے۔ اور حبشے دیا بلالا تو کتھوں چلے ہیں؟ اے میں حبشے چو چلے ہیں، اے کتھے چلے ہیں؟ میں محمد نے مدرسے دا طالب علم بن گیا، اتھے چلے ہیں، صحاب روم چو چل پے ہیں، تو اج کتھے چلے ہیں؟ اے میں بھی محمد نے مدرسے دا طالب علم بن واسطے چل پے ہیں، سلمان فارس وچوں چلے ہیں، تو کتھے چلے ہیں؟ اے میں بھی جامعہ محمدیہ دا طالب علم بن واسطے جا رہے ہیں، اور کوئی یمن چو زید آ رہا ہے، حبشے چو بلال آ رہا ہے، ہائے روم چو میرا صہیب آ رہا ہے، فارس ایران وچوں میرا ویکھ لے جناب سلمان فارسی آ رہا ہے، ابو بکر تو کتھے جا رہا ہے؟ میں آقا کو پڑھن واسطے جا رہا ہوں، فاروق تو کتھے جا رہا ہے؟ میں مصطفیٰ کو پڑھن واسطے جا رہا ہوں، اور عثمان تو کتھے جا رہا ہے؟ میں مصطفیٰ دے سامنے زانوے تلمز کرن واسطے جا رہا ہوں، علی تو کتھے جا رہا ہے؟ میں مصطفیٰ دے مدرسے چ تعلیم حاصل کرن واسطے جا رہا ہوں، اور یہ لاہوریو دیکھ لو جیڑا آ رہا میرے
میرے مصطفیٰ دے مدرسے آ رہا ہے، جڑا آ رہا ہے نبی کو پڑھنے واسطے آ رہا ہے، جڑا آ رہا ہے جامعہ محمدیہ تے آ رہا ہے. اج لاہور دے کئی ملوانے آ رہے مصطفیٰ ساڈے مدرسے چ آ رہا ہے. اے میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، محبت پیار نہ کہنا صلی اللہ ہو، اور شخص لانتی ہے جڑا تاجدار مدینہ دا نام پاک سنے گا تے درود پاک نہیں پڑھ. دوستو سن لو نا ذرا، نوٹ کر لو ذرا. آئے ایک ہور اگے کمرہ نظر آیا، صدقے جاواں میرے پیر و مرشد علیہ السلام عہدے تے بیٹھے ہیں، ایک سیبا سالار دی حیثیت بیٹھے ہیں. اوئے ماں نے اتنا کوئی جریر تے بہادر انسان پیدا کیتا ہی نہیں، قیامت تک کوئی ماں کرے گی نہیں. تے دوسری گل سن لو، اے قرآن دی زیارت کر لو، تے اج اپنے دلاں دماغاں دیا پھٹیاں تے اے پیغام لکھ لو کہ جیڑا آدمی بزدل ہووے او کسے جماعت تے قوم دی قیادت کر سکدا. اب بزدل لوگ نہیں جماعتاں دیاں قیادتاں کر سکدے، بزدل لوگ جڑے نے قوماں دی قیادت نہیں کر سکدے. حضرت عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے غزوہ حنین تے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا رکاب پکڑی ہوئی ہے، آپ سفید خچر اتے سوار نے، دشمن نہ مقابلہ ہے، آقا بڑھتے جا رہے نے، بڑے بڑے دے بڑے بڑے لوکاں دے پتے پانی ہو گئے نے، پر میرے مصطفیٰ علیہ السلام چھاندے جا رہے نے، دشمن نو دباندے جا رہے نے، اور دشمن دے اتے غالب ہنتے جا رہے نے. تے نال فرماندے نے ان نبی لا کذب ان ابن عبد المطلب، میں نبیاں تے سچا نبیاں ان ابن عبد المطلب، میں بزدلاں دے خاندان وچوں نہیں جے میں دلیراں دے کنبے قبیلے وچوں ہاں، میرے خاندان دے قبیلی لوگ میدان جنگ چوں کنڈ نہیں دیندے، پلٹ دے نہیں، انہیں پلٹنا سکھیا ہی نہیں، گردن کٹوا دیں گے جپنا سکھیا، انہیں دشمن دے مقابلے اتے آ کے کدی بھی کنڈ دینی سکھی نہیں. اور دوستوں اگلے کمرے وچ گیا، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم عہدے تے بیٹھے دے، ایک وائز دی حیثیت نا، مبلغ دی حیثیت نا، اور اللہ ذوالجلال دی قسم ہے جتنی اور جیسی تبلیغ آمنہ دے لال نے کر دیتی ہے، کائنات دا کوئی خطیب تے مبلغ ایسی نہیں کر سکتا. پتھر کھاتے نے میرے پاس تک لو، مارا کھاندیاں نے، ہائے تلواراں لہرائیاں گئیاں نے، رات کنڈے کھلارے گئے نے، گلت کپڑا پا کے پھا دین دی کوشش کیتی گئی ہے، آقا علیہ السلام دے سر پاک وچ کوڑا پایا گیا ہے، کان مبارک تے اوجڑیاں سٹیاں گئیاں نے، آقا دیاں بچیاں نو تکلیفاں دتیاں گئیاں نے، میرے پیغمبر دے قتل دے منصوبے بنائے گئے نے، طائف دی وادی وچ پتھراں دی بارش کیتی گئی ہے، میرے پیغمبر نو شیب ابی طالب وچ 2.5 سال واسطے قید کیتا گیا ہے، میرے نبی تے یاراں نو ستایا گیا ہے، بلال نو تتیاں ریتاں تے لٹایا گیا ہے، اور صہیب نو سلگ دے کولیاں تے بچھایا گیا ہے، لیکن میرے پیغمبر نے اللہ دی توحید دا چنڈا سرنگو نہیں ہون دتا، بلکہ آخری وقت تک جڑا توحید دا چنڈا فضا وچ لہراندا رہا ہے، اور اج تک جب تک اہل حدیث دا بچہ بچہ زندہ رہے گا، جڑا توحید و سنت دا چنڈا آمنہ دے لال نے لہرا دتا ہے، اللہ ذوالجلال دی قسم اسی اونوں سر نگو نہیں ہون دیواں. سب تو پہلی واس آو لاہوریو، تانوں اج میں دساں کہ میرے آقا نے کیڑی کیتی ہے. فرماندے نے صفاتیاں چوٹیاں تے چڑھ کے قولوا لا الہ الا اللہ، قولوا لا الہ الا اللہ،
اج کوئی مبلغ ایڈی کھری کھری تے سچی سچی تے سچی سچی واز کرن تو ڈرے گے اس واسطے کردا جناب مخالفت ہو جاندی ہے جیلنا تے جانا پائے گا مقدمے بن جاندے نے بھائی خاموش آداب خطبہ کا خیال رکھو تسی بیٹھ جاؤ جی دروازے والے دوستو تسی بھی اٹھ کے خطبہ دینا شروع کر دیتا خیال رکھا کرو اندر جگہ نہیں باہر چلے جاؤ ہاں جی خاموش کسی دی آواز نہ آئے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نہ کسی دی تمکی دی پرواہ کیتی ہے نہ کسی دے لالچ دی پرواہ کیتی ہے نہ کسی دی دشمنی دی پرواہ کیتی ہے نہ کسی دی عداوت دی پرواہ کیتی ہے اور میرے آقا نے قدم قدم پہ لوکاں دے سامنے پیغام پیش کیتا تے اللہ دی توحید پیش کیتا ہے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد میرے آقا علیہ السلام نے فرمایا لا تسجدوا للشمس ولا للقمر السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ تمام جیدہ قابر حدیث کی تجربہ وائی چینل دعوت قرآن و حدیث دعوت قرآن و حدیث السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ اللہ آج قرآن دے نور نال انہاں دے سینے منور فرما اللہ قرآن دی خوشبو نائنا دے دماغ معطر فرما میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے نے سن لو نا یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون حضا تو واحد عبادت کے لائق اسی کی ہے سرکار خدمت کے لائق اسی کے ہے فرما اطاعت کے لائق جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ اور لگاؤ تو لو سے اپنی لگاؤ لہوریا دیکھو نا انسان ایک کے لیکن خوبیاں اتنی نے کہ جو سارے انبیاء دے کمال لے کے آیا تے آمنا دا لال لے کے آیا ایمان نہ دسو ہاں ایسے نبی نال پیار کرن تے جی نہیں جے کردا بولے ڈر کے بولے ہو اے ایسے نبی نال محبت کرن تے جی نہیں جے کردا سن لو ہن آواز آ رہی ہے اے او وہابی نہیں او اہل حدیث نہیں کہ جیڑا ساری کائنات نال ود کے آمنا دے لال نال محبت نہ کرے سن لو گل میں اپنے کولوں تے نہیں کرنی تے نہ کرن دا قائل ہاں آواز آ رہی ہے اللہ فرماتے ہیں کل ان کان آباؤکم و ابناؤکم و ابناؤکم قرآن میں تیرے تو قربان جاوا کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم وعشيرتكم وأموال اقتربتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين ترجمہ کے نوٹ کر لیا جی پھر سن لو اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے کہہ دیو اگر انہاں دے ماں باپ
ਇਹਨਾਂ ਦੇ ਬੇਟੇ ਬੇਟੀਆਂ ਇਹਨਾਂ ਦੇ ਭਾਈ ਤੇ ਭੈਣਾਂ ਇਹਨਾਂ ਦੇ ਖਾਮ ਤੇ ਬੀਵੀਆਂ ਔਰ ਇਹਨਾਂ ਦਾ ਕੁਨਬਾ ਕਬੀਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਮਾਲੋ ਮਨਾਲ ਇਹਨਾਂ ਦੇ ਜ਼ਲੋ ਫਰਜ਼ੰਦ ਇਹਨਾਂ ਦਾ ਸੀ ਮੋਜ਼ਰ ਵਮ ਸਾਗ ਨ ਤੋਈਏ ਬਤ ਵਮ ਸਾਗ ਨ ਤਰਜ਼ੋ ਨਾ ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਮਕਾਨਾਤ ਇਹਨਾਂ ਦੇ ਫਸਲਾਤ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਗਾਤ ਇਹਨਾਂ ਦੇ ਜਮਾਦਾਤ ਇਹਨਾਂ ਦੇ ਨਬਾਤਾਤ ਇਹਨਾਂ ਦੀ ਦੁਕਾਨਾਤ ਅਗਰ ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਦਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਹੈ ਜ਼ਿਆਦਾ ਮੁਹੱਬਤ ਹੈ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਨਾਲੋ ਦੇ ਰਸੂਲ ਨਾਲੋ ਰੱਬ ਦੀ ਰਾਹ ਵਿੱਚ ਜਿਹਾਦ ਨਾਲੋ ਫਤਾ ਰੱਬਸੂ ਹਤਾਈ ਫਿਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੁਦਾ ਦੇ ਅਜ਼ਾਬ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਵੱਲਾਹ ਲਾਈ ਅਹ ਦਿਲ ਕਉਮ ਅਲਫਾਸ਼ਕੀਨ ਸਹਾਬਾ ਰਿਜ਼ਵਾਨੁਲਲਾਹ ਅਲੈਹਿਮ ਅਜਮਾਈਨ ਨੇ ਇਹਨਾਂ ਆਯਾਤ ਦਾ ਮਿਸਦਾਕ ਬਣ ਕੇ ਵਿਖਾ ਦਿੱਤਾ ਇਹਨਾਂ ਆਯਾਤ ਦੀ ਤਸ਼ਰੀਹ ਬਣ ਕੇ ਵਿਖਾ ਦਿੱਤਾ ਇਹਨਾਂ ਆਯਾਤ ਦੀ ਤਫਸੀਰ ਬਣ ਕੇ ਵਿਖਾ ਦਿੱਤਾ ਇਹਨਾਂ ਆਯਾਤ ਦੀ ਤੌਜ਼ੀਹ ਬਣ ਕੇ ਵਿਖਾ ਦਿੱਤਾ ਇੱਕ ਪਾਸੇ ਮੁਸਤਫਾ ਹੋਵੇ ਇੱਕ ਪਾਸੇ ਕਾਰੋਬਾਰ ਹੋਵੇ ਇੱਕ ਪਾਸੇ ਮੁਸਤਫਾ ਹੋਵੇ ਇੱਕ ਪਾਸੇ ਜ਼ਨੋ ਫਰਜ਼ੰਦ ਹੋਵੇ ਇੱਕ ਪਾਸੇ ਆਮਿਰਾਂ ਦਾ ਲਾਲ ਹੋਵੇ ਇੱਕ ਪਾਸੇ ਮਾਲੋ ਮਨਾਲ ਹੋਵੇ ਉਹ ਇੱਕ ਪਾਸੇ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਹੋਵੇ ਇੱਕ ਪਾਸੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਹੋਵੇ ਇੱਕ ਪਾਸੇ ਪੈਗੰਬਰੇ ਜ਼ਮਾਨ ਹੋਵੇ ਇੱਕ ਪਾਸੇ ਸਾਰਾ ਜਹਾਂ ਹੋਵੇ ਸਹਾਬਾ ਨੇ ਆਖਿਆ ਸਾਰਾ ਜਹਾਨ ਜਾ ਸਕਦਾ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਰਹਿਮਾਨ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਔਰ ਪੈਗੰਬਰੇ ਜ਼ਮਾਨ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਕਰਕੇ ਦਿਖਾਇਆ ਮੈਦਾਨੇ ਬਦਰ ਮੇਰੇ ਵੱਲ ਤੱਕਦੇ ਰਹੋ ਕੁਰਾਨ ਦੀ ਜ਼ਿਆਦਤ ਕਰਦੇ ਰਹੋ ਮੈਦਾਨੇ ਬਦਰ ਵਿੱਚ ਇੱਕ ਪਾਸੇ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਔਰ ਦੂਸਰੇ ਪਾਸੇ ਉਹਨਾਂ ਦਾ ਬੇਟਾ ਆਇਆ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਬਿਨ ਅਬੀ ਬਕਰ ਗਜ਼ਵਾ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਝਗੜਾ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਬਾਅਦ ਚ ਕਹਿੰਦਾ ਅੱਬਾ ਜਾਨ ਮੈਦਾਨੇ ਜੰਗ ਵਿਚ ਤੁਸੀਂ ਬਾਰ ਬਾਰ ਮੇਰੀ ਤਲਵਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦੇ ਸੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਬਾਪ ਸਮਝ ਕੇ ਮੁਆਫ ਕਰ ਦਿੰਦਾ ਰਿਹਾ ਵਾ ਤੇ ਮੇਰੇ ਸਿੱਦੀਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਬੇਟੇ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਹੁਣ ਤੇ ਵੇਲੇ ਹੀ ਗੁਜ਼ਰ ਗਏ ਨੇ ਅਗਰ ਬੇਟਾ ਤੂੰ ਮੈਦਾਨੇ ਜੰਗ ਵਿਚ ਮੇਰੀ ਤਲਵਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਬੇਟਾ ਸਮਝ ਕੇ ਮੁਆਫ ਨਾ ਕਰਦਾ ਬਲਕਿ ਆਮਿਨਾ ਦਾ ਲਾਲ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਸਮਝ ਕੇ ਤੇਰਾ ਗਲਾ ਕੱਟ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੁੱਟ ਦਿੰਦਾ ਨਹੀਂ ਸਮਝੇ ਆਓ ਪਿਆਰ ਤੇ ਮੁਹੱਬਤ ਦੀਆਂ ਰਾਵਾਂ ਵਿਖਾਵਾਂ ਔਰ ਤੁਹਾਨੂੰ ਉਹ ਮਨਾਜ਼ਰ ਵਿਖਾਵਾਂ ਆ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਕਦਮ ਉਠਾ ਲਓ ਪਰਵਾਨੇ ਹੋਇਆ ਕੀ ਹੈ ਮੈਦਾਨੇ ਹੁਦੈਬੀਆ 1400 ਸਹਾਬਾ ਦਾ ਜਮਗਟ ਹੈ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਤੇ ਕਾਫਰ ਆਪਣਾ ਸਵੀਰ ਭੇਜਿਆ ਜਾਂ ਪਤਾ ਲਿਆ ਕਿਸ ਹਾਲ ਵਿਚ ਨੇ ਉਹਦੇ ਸਾਥੀ ਕਾਫਰਾਂ ਦਾ ਸਫੀਰ ਆਇਆ ਨਾਇ ਦਾ ਉਰਵਾ ਹੈ ਹਾਲਾਤ ਦੇਖਦਾ ਵਾਕਿਆਤ ਨੋਟ ਕਰਦਾ ਵਾਪਸ ਜਾਂਦਾ ਨਾ ਮੱਕੇ ਚੌਧਰੀ ਬੈਠੇ ਨੇ ਉਰਵਾ ਕੀ ਜਵਾਬ ਲੈ ਕੇ ਆਇਆ ਦੱਸ ਡੈਰੀ ਕੀ ਨੋਟ ਕੀਤੀ ਆ ਤੇ ਜਾ ਕੇ ਜਵਾਬ ਦਿੰਦਾ ਜਿਹੜਾ ਸੋਹਰੇ ਦੇ ਪਾਣੀ ਨਾਲ ਲਿਖਣ ਦੇ ਕਾਬਿਲ ਹੈ ਆਂਦਾ ਕਹੇ ਉਰਵਸਕ ਵੀ ਕੁਰੈ ਸ਼ਾਨੋ ਜਾਗੇ ਮੈਂ ਸ਼ਾਹਾਂ ਦੇ ਸ਼ਾਹੀ ਦਰਬਾਰਾਂ ਨੂੰ ਡਿਠਾ ਪਰ ਜ਼ਮਾਨੇ ਚ ਐਸੀ ਮਿਸਾਲੀ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਜਿਵੇਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਯਾਰਾਂ ਨੂੰ ਡਿਠਾ ਉਹ ਕੀ ਵੇਖਿਆ ਆਂਦਾ ਵਜ਼ੂ ਕਤਰੇ ਗਿਰਦੇ ਉਹ ਭੱਜ ਭੱਜ ਕੇ ਪਕੜ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਮਲਦੇ ਰੁਖਸਾਰਾਂ ਨੂੰ ਡਿਠਾ ਗਿਰੇ ਥੁੱਕਦੀ ਇੱਕ ਛਿੱਟ ਨਾ ਜਿਨੀ ਉੱਤੇ ਮੈਂ ਐਸਾ ਕਦੀ ਵੀ ਪਿਆਰਾ ਨਾ ਡਿਠਾ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਪੈਗੰਬਰ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨਸੀਬ ਫਰਮਾ ਅਲਹਾਰੀਓ ਮੁਹੱਬਤ ਹੋਏਗੀ ਤੇ ਫਿਰ ਮੁਸਤਫਾ ਦੀ ਇਤਾਤ ਹੋਏਗੀ ਤੇ ਇਤਾਤ ਹੋਏਗੀ ਤੇ ਕਿਆਮਤ ਨੂੰ ਨਿਜਾਤ ਹੋਏਗੀ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਮੁਸਤਫਾ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨਸੀਬ ਫਰਮਾਇਆ ਅਮੀਨ ਕਹਿ ਦਿਓ ਮੁਹੱਬਤ ਦੇ ਬਾਅਦ ਨਬੀ ਦੀ ਇਤਾਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਔਰ ਇਤਾਤ ਦੇ ਬਾਅਦ ਕਿਆਮਤ ਨੂੰ ਅੱਲਾ ਨਿਜਾਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ
گل کولو نہیں جے کہہ رہی سن لو نا ذرا جے محبت نہیں تے مصطفیٰ دی اطاعت نہیں اطاعت نہیں قیامت نو نجات نہیں اور محبت نہیں تے خدا دی قسم ایمان ہی نہیں دوستو ذرا نوٹ کر لو ساڈا ایک کہن والا آندا ہے آندا محمد سے جس دل محمد سے جس کو محبت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی اور محمد سے جس کو محبت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا محمد کی جس دل میں غلفت نہ ہوگی بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا محمد کی جس دل میں الفت نہ ہوگی ایک اور اٹھدا وہ اپنی بولی چ نغمہ سرائے وہ کی آندا ہائے وہ آندا تن وار دیواں تے من وار دیواں مدینے وار دیواں میں اولاد پیدا بہی وار دیواں سنے بیویاں با مہی وار دیواں سردار جگ تو میں جگ وار دیواں او سردار جگ تو میں جگ وار دیواں او دی جتی اتو میں پگ وار دیواں تے شارگ تے شارگ دی رگ وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیوا اے محبت دے جذبات نے ایک اور اٹھدا اوے اپنی بولی چاندا ہے آندا جنہ دلاں وچ حب نبی دی اللہ تانو نصیب کرے آمین آندا جنہ دلاں وچ حب نبی دی چانن نور ایمانو علی شان انہاں دے رتبے لنگ گئے آسمان گل سن والی ہے حب نبی دی جس دل اندر ہائے ہائے حب نبی دی جس دل اندر قدم مبارک پاوے اس دل تائی قرب حضور درجہ دتا جاوے آواز آ رہی ہے سن لو الکان آبا حکم و ابنا حکم و اخوال کم و ازواج کم و شیرت کم و اموال اقترب تموہا و تجارت تخشون کسادہا و مساکن ترزونہا احب الیکم من اللہ و رسول غی و جہاد فی سبیل فتربصوا حتى یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم تسی تھلے بیٹھ جاؤ نا واللہ لا یہدی القوم الفاسقین خطبے دا پتہ نہیں تے رکے دی کالی پی ہاں جی دوستو اللہ کے دعا کرو کہ اللہ تعالی سارے مصطفیٰ دی محبت نصیب فرمائے محبت ہوئے گی میں کہہ چکے ہوں پھر اطاعت ہوئے گی اور گل بننی جی اطاعت مصطفیٰ تے آہ اطاعت نہیں تے بولو نجات اے ہے بنیادی مسئلہ اج دا پھر سنو اگر مصطفیٰ دی اطاعت نہیں قیامت نو اللہ ذوالجلال دی قسمیں نجات نہیں
भावे नबी का बेटा है, भावे नबी की बेटी है, भावे नबी का बाप है, भावे नबी की बीवी है, भावे पैगंबर का चाचा, भावे ता जे नबी की ताबेदारी नहीं तो कयामत रू फिर निजात नहीं। कुरान सुनते जी करदा जे लो कुरान मैं सुना देवा, अपने कलेजे ठंडे कर लो, अपने सीने कुरान दे नूर ना मुनव्वर कर लो, आ वेख लो परवाने हो ए नबी दा बेटा जे, पर नबी अपने बाप दे आखे नहीं पिया लगदा, ओदी ताबेदारी नहीं करदा। रब की आंदे ने ए मेरे नूर जी जी रब जी, फरमाया इन करो ना एदे च हर चीज दा जोड़ा जोड़ा बठा लवो, ते ए जरा कश्ती नूं तोड़ दियो, कश्ती तोड़ दित्ती है ना, ते अल्लाह फरमांदे ने वाहिया तजरीब जिन कल जबाल वनादा नूह इब्नहू वकान फी माज़ली या बुनैया अरकब माना वला तकुम माल काज़री। अल्लाह अगे दुआ करो कि जिन्ना दे बेटे नहीं अल्लाह बेटे अता फरमाए, ते जिन्हां नूं अता कीते सो अल्लाह नेक बनाए। देखो ना भी पुत्र जे नबी दा आजा बेटा आजा आखे लग जा चढ़ जा साडी ताबेदारी कर ला, मैं तेरा बाप हां। ते आंदा ए अब्बा जी सवावी एला जाबाली याशमोनी में नलमा कालला आसिमाली उमा मिल अमरिल्ला इल्ला मल रहिमा वहाला बैना हो मल मौजो वहाला बैना हो मल मौजो फकान में मुगरा की अगर नबी दा बेटा नबी दे ताबेदार नहीं और रब्बे जुलजलाल कोलो अपने बेटे नू भी नबी छुड़ा सकदा आ देख ले कुरान आ जबान हबीबुर रहमान है हाथ विच रब दा कुरान है आवाज आंदी है वहाला बैना हो मल मौजो वहाला लाहौरियो कुरान तक लो वहाला बैना हो मल मौजो फकान में नल मुगरा की। ऐसे कुरान साडे माहौल आंदे ने आंदे ने जो लड़ लगिया सो तर गई। अल्लाह तलो नबी दे लड़ लाए इंज डर के आखिया कि लग ही ना जाइए। अल्लाह इन्हां सारे नबी दे लड़ ला दे। आ जो वेखो जो लड़ लगिया सो तर गई, जो लड़ लगिया सो तर गई, पार सलामत गई। ऐस नगर जिस चाती पाई ओ गुनागार न रहिया, ते जिसने ना फरमानी की थी जिवें आ बेटा अपने बाप नबी दी कर रहा है, जिसने ना फरमानी की थी कम किते मनमानी ओ कद पार सलामत गईया गर्क होया विच पानी। आओ लोगो देखो ना आओ लोगो भज भज लुटो रहमत पाक खुदा दी। ओ फेर ना कहना खबर न होई है ते सुनो आवाज मुहम्मदी। अजे नहीं समझ आए
آ قرآن دا ایک ہور مقام سناوا گل واضح ہو جائے اے تے نبی دا بیٹا ہے آ نبی دا باپ ہے اے سپارا باہروں ہے آ سپارا دیکھو نکل آیا صدقے جاوا اے سپارا سولواں نکل آیا سورت دا نا سورہ مریم ہے آواز آتی ہے یا آباد لمتابدو مالا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا یا آباد انی قد جانی من العلم اور قرآن دے موتی کٹھے کر لو یا آباد انی قد جانی من العلم مالم یاد گا فتح بینی نوٹ کر لو فتح بینی آد کا سراط اجے بھی نہیں سمجھے پر مان دین یا آباد لا تو بد شیطان کان للرحمن عصیا ابا جی آنکھیں لگ جاؤ انہاں دی پوجا نہیں کری دی جڑے سن دے نہیں ویندے نہیں کوئی دکھ آ جائے تے ہٹا سکدے نہیں ابا جی اے خدا ہو سکدے نہیں اچھا بیٹے اگے فرماندے نے یا آباد انی قد جانی من العلم ابا جی میرے کو علم نبوت آ گیا ہے میرے کو علم رسالت آ گیا ہے میرے کو علم توحید آ گیا ہے ابا جی معلوم یاد کا ادھر والے فتح بہنی اے ابا جی پاوے تسی ابا جی ہو پر تانو اپنے بیٹے دی پیروی کرنی پوے گی میری تابے اداری کرنی پڑے گی فتح بہنی آد کا صراط الشریع آنکھو سبحان اللہ اجے بھی نہیں جی سمجھ آئی تو میں قرآن سناوا یہ سپارا سن لیا جی سولواں ہوں سپارا آن لگا اٹھائیسواں آواز آتی ہے دو نبی نے آواز آتی ہے ضرب اللہ مثل للذین کفروا امرأۃ ادھر دیکھو کفروا امرأۃ نوحٍ وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخالتاهما فلم یغنیا عنهما من اللہ شیئا وکیل ادخل النار مع الداخلین اللہ میں تیرے قرآن تو سارا جہان کول گماوا سن لو دو بیویاں نے تے دو خامد نے خامد دوویں نبی نے خامد دوویں ایک دا نام نوح جے تے دوجے دا نام لوط جے اللہ دا قرآن دس رہا فخان تارما فلم یغنیا الہما من اللہ شیئا اے دوویں بیویاں نبی دے آنکھیں نہیں لگیاں اپنے خامد نبیاں دی تابع دار نہیں بنیا اللہ فرما دے لے ہائے ہائے فخالتاہما فلم یغنیا دیکھو فلم یغنیا الہما من اللہ شیئا وکیل ادخل النار مع الداخلین اے دونوں نبی بھی ہو گئے اپنی بیویاں نو اللہ دے عذاب تو بچا نہیں سکے تے چھڑا نہیں سکے پتہ لگا جے بیوی بھی ہو کے نبی دا نمک کھا کے نبی دے بچے جن کے نبی دا ہنڈا کے نبی دا پہن کے نبی دے گھر وس کے نبی دی تابے داری نہیں کر دی تے وہ بھی بخشی جائے گی تسی آندے ہو جی
اور ٹھیک ہے یزدانی صاحب کلمہ جو پڑھ لیا ہوں خیر سلا لائے گا اللہ محمد رسول بس گل مک گئی ہے پاوے ڈاکے ماری جاؤ چوریاں کری جاؤ اللہ میری توبہ قبراں پوجی جاؤ قبراں دا طواف کری جاؤ اس میلے لائی جاؤ لڈیاں پائی جاؤ پنگڑے پائی جاؤ بدکاریاں کری جاؤ بدماشیاں کری جاؤ ہائے ہائے شراب پیوی جاؤ اور سن لو دوستو نبی دی آنکھے نہ لگو آندے ہو جی خیر سن لے ایتھے کی یہ نبی کہہ رہے نے فخالتا ہما فلم یغنیا اللہما من اللہ شیعا وکیل ادخل النار مع الداخلین اللہ تعالی سارے نبی دا تابع دار بنائے ویکھ لا تیرا قرآن نوٹ کر لا دوستا اجے سمجھ نہیں آئی آ میں قرآن سنا قرآن سناوا سن لا ایکو مفہوم دا سارا قرآن سناوا جتھوں پڑھا گا اسے مفہوم دا آئے گا کہتے آواز آئی ہے یا ایھا الذین آمنو کہو سبحان اللہ انہاں دے سینے اج منور فرما یا ایھا الذین آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم کی اللہ فرماتا ہے ایمان والے ویکھیا جے خیال رکھیا جے اللہ تو دے نبی تو اگے ودنا نہیں اگے ودنا اج مولوی آندا میں پیچھے رہنا نہیں میں کہا مولوی اج نبی دے پیچھے رہ جا نبی دے اگے لگنا اللہ فرمان لا تقدم بین یدی اللہ و رسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم اجے نہیں جب پتا لگا آؤ ایک ہوئے مقام سناوا آواز آتی ہے وما کان المؤمن ولا مؤمنۃ اذا قضی اللہ ورسولہ امرا ان یکون لہم الخیرۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا اجے نہیں جی سمجھ آئی ایک ہور مقام سنو آواز آتی ہے ہائے ہائے فلا و رب کلا یومن حتا یو حکم کفیما شجر بینہم ثم لا یجدو فی انفسہم حرجا مما قضیتا و یسلمو تسلیما اجے نہیں جی سمجھ آئی ایک ہور مقام سن لو سپارا پنجواں نکل آیا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم فان تنازعتم فی شیء فردوه الی اللہ و الرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر و احسن تعویلا ترجمہ سن لو جے اے ایمان والے اللہ دی اطاعت کریا جے او دے رسول دی اطاعت کریا جے واول الامر منکم تے جڑے صاحب امر نے تواڈے چ انہاں دی کریا جے حکمراناں دے اکھے لگیا جے اور تسی اپنے استاداں دے اپنے شیوخ دے اپنے بزرگاں دے انہاں دے وی اکھے لگیا کرو پر گل سن لو نا ذرا دھیان فرما لو فئن تنازعتم فی شیء قرآن نہ سارے جہان کول گواوا رب اکبر دی قسم ہے کہ سارے قرآن دا ایک ایک لفظ جڑا ہے وہ ترجمہ نہیں کر رہا تے اہل حدیثوں تواڈے مسلک دی کر رہا ہے
ان تنازعتم فی شیء فردوه الی اللہ والرسول جے جھگڑا پی جائے کسی مسئلے وچ کسی بات وچ کسی معاملے وچ پھر تساں مولویاں ول نہیں جانا کی مطلب انہاں دے فتوی نہیں لینے مولویاں دے فتوی نہیں لینے امام دی تقلید نہیں کرنی او کسی اپنے صوفی دے پیچھے نہیں لگنا اپنے فقیر دے پیچھے نہیں لگنا اپنے کسی مولوی دے پیچھے نہیں لگنا فردوہ الی اللہ والرسول ای مسلک اہل حدیث اللہ فرماتے ہیں وَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ پھر کہو سبحان فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ جھگڑا پی جائے تے جھگڑے دے موقع تے اگر تساں نے فیصلہ کروانا تے مصطفیٰ کولو کروانا یا خدا کولو کروانا دو نے اتھارٹیاں ادھر تک لو فردوہ الی اللہ والرسول سانو کئی لوگ آندے نے یزدانی صاحب تسی تے علامہ ظہیر دی زندگی دراز فرما شریعت مل دی مخالفت کیوں کر دے تانو شریعت نہیں چاہی دی اور شریعت میری جان ہے تے میرا ایمان ہے اور شریعت دے اتو حبیب الرحمان قربان ہے خدا بھی قسم ہے شریعت واسطے تے مارا کھا رہے ہیں خنجر کھا رہے ہیں بچے ذبح کروا رہے ہیں اور میرے وڈیا میں جا جا میری تاریخ بھول کے دیکھ لے میرے مصطفیٰ تو لگ کے بالا کوٹ دیا پہاڑیاں تک میرے وڈیا نے گلے کٹوائے نے مارا کھادیا نے اور جناب دکھ تے مصیبت برداشت کیتیا نے تے ایسے شریعت دے نفاذ واسطے کیتی لیکن سن لو لاہوریا شریعت ہور جے شریعت بل ہور جے برابر کے اسی شریعت سمجھ رہے ہیں کتاب و سنت لو جھگڑا پہ اے جی نہیں اٹھ نمبر شک پڑھ کے ویکھیا جائے جہد کو شریعت بل ہے وہ نوٹ کرے اٹھ نمبر شک چ لکھا اے جڑے جھگڑے پی جائیں گے نا شخصی معاملات جڑے نے شخصی پرسنل لا جنو آندے ہو پبلک لا ہور ہوئے گا تے پرسنل لا ہور ہوئے گا شخصی معاملات ہونا بھی فقہ حل کرے گی وہ ایمان نہ دسو شخصی معاملات کی نے نکاح طلاق کے وغیرہ وغیرہ یہ دسو نکاح طلاق دا مسئلہ قرآن حدیث حل نہیں کرتا بولو تو صحیح وہ کتاب و سنت میں مسائل دا کوئی حل نہیں اوے تو جڑی گل کرنے او دے نال جھگڑا پے گا اختلاف پے گا افتراک پے گا تفرق تے تشدد سارا اٹھائے گا اور جڑی میں گل کرنا او دے نال اختلاف مٹایا جائے گا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ ویکھو ساڈے کئی سادے مولوی نال لگے نے شریعت ویلے شریعت وچ شخصی جھگڑیاں دا کوئی حل نہیں میرے مصطفیٰ کو کبھی کوئی لوگ طلاق دا مسئلہ حل کروان واسطے نہیں سنا ہے نکاح کروان نہیں سن کدی آئے قرآن حدیث طلاق نکاح دے مسائل کوئی نہیں تے جے فقہ ویکھنے تے دا مطلب اے کہ امامہ دی فقہ تو پہلو نہ لوگ نکاح کردے سن نہ طلاق ہوندی سی ہیں امامہ دے بعد ہی طلاق نکاح ہون لگا پہلو تے لوگ وہ جی بغیر نکاح دے رہندے سن جی تھی کم جم پہ جی بغیر نکاح دے سن تو امام کیون پیدا ہو پایا جی پہلے نکاح طلاق ہی کوئی نہیں سی معلوم ہوتا کہ سب چکر سب دکھا قوم نہ سارا فراڈ اس ملک میں شریعت اگر اسی ماننے کسی نے کتاب و سنت نو ماننے عہدے واسطے ساڈیا جانا حاضر نے ساڈا مال حاضر ہے خون حاضر ہے عزت حاضر ہے پاکستان اس واسطے پر ایسی فقہ رفیع ہے پاکستان کا مطلب کیا لا الہ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ ایک مثال دے وہاں خامہ دے پریڈ بھی بیوی ہے اہل حدیثاں دی بیٹی دوواں وچ جھگڑا ہو گیا طلاق دے دیتی خامہ دے تینوں تین طلاقاں
लेखे कर दितियां जबानी आखियां जिवें भी आखियां हुण जनाब झगड़ा पिया कि नहीं बोलो हुण जिहड़ी सिख नंबर 8 है ना शरीयत मिलदी ਉਹ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿ ਕਿਉਂਕਿ ਖਾਮਦ ਜਿਹੜਾ ਉਹ ਹਨਫੀ ਮਸਲਕ ਦਾ ਇਸ ਵਾਸਤੇ ਉਹਦੇ ਸ਼ਖਸੀ ਮੁਆਮਲਾਤ ਵਿਚ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਦਖਲ ਦੇ ਸਕਦੇ ਸ਼ੀਦਾ ਕੋਲ ਜਾਓ ਤੇ ਹਲਾਲਾ ਕਰਵਾਓ ਕੀ ਕਰਵਾਓ ਕਿਉਂਕਿ ਉਹਦੇ ਸ਼ਖਸੀ ਮੁਆਮਲਾਤ ਨੇ ਹਨਫੀਆਂ ਦੇ ਇਸ ਮੁਆਮਲੇ ਚ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਫੈਸਲਾ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦੇ ਸਾਡੀ ਫਿਕਾ ਦੇ ਸਕਦੀ ਇਹ ਜਿਹੜਾ ਸ਼ਰੀਅਤ ਬਿਲ ਦੀ ਸ਼ਿਕ ਨੰਬਰ 8 जेरी बीवी सी एल हदीसां दी बेटी सी और कह लगी तेरे शख्सी मुआमलात दा फैसला फिका करेगी वो आंदी हलाला करवा मेरा शख्सी मुआमलात दा फैसला कुरान हदीस करनगे मैं हलाला नहीं करवाना दसो केड़े पासे जाओगे बोलो तो सही झगड़ा पिया है के मुक्का है इस वास्ते इन्हां सारियां चीजां नाल झगड़े होर सर उठांगे अगर कोई ऐसा फार्मूला है जिदे उत्ते सारे फिरके जमा हो सकदे ने ओ रहमान दा कुरान है ते साहबे कुरान दा फरमान है अजे नहीं समझे पर्सनल ना की है कुरान आंदा अकीम सलात व आतु ज़कात कुरान ने आख्या बोलो कदी सुनिया जे केवी पढ़िया जे कभी कुरान अंदर नमाज भी पढ़ो ते ज़कात दियो शिया उठ के खड़ा दे कह लगा जनाब कुरान हदीस साडे शख्सी मुआमलात विच दखल नहीं दे सकते साडा शख्सी मुआमला है इस वास्ते साडी फिका कहंदी है ना ज़कात नहीं देनी और झगड़ा पे आया ते मुक्का ए जे शरीयत बिल दी शिक नंबर 8 अगर ये शरीयत बिल आ जाएगा फिर शिया ज़कात तो कानूनी तौर पे मुस्तस्ना होंगे और कोई अहल हदीस कोई देवबंदी कोई बरेलवी किसे शिया उत्ते किसे किस्म दा अटैक नहीं कर सकेगा एतराज नहीं कर सकेगा और वो दी मुजम्मत नहीं कर सकेगा वो कहेगा हुण शरीयत बिल ने मैनू कानूनी तहफ्फुज़ दे दिता है मेरे तनकीद कोई नहीं कर सकता और दोस्तों इस बार सुन लो वायन तनाजा तुम फी शहीन पर रुदू हो लल्लाह वर रसूल मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो चले गए आपकी चार पाई पई है السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ چینل سے سماعت فرما رہے ہیں تمام دعوت قرآن و حدیث السلام علیکم میری نجات دا سبب بن جائے اور دی نجات دا ذریعہ بن جائے آقا دی چار پائی پئی ہے روح پرواز ہو گئی ہے ਹੁਣ ਲੋਕ ਤੇ ਇਹ ਨੀ ਮੰਨਦੇ ਕਿ ਰੂਹ ਪਰਵਾਦ ਹੋਏ ਉਹ ਤੇ ਆਉਂਦੇ ਨੇ ਨਹੀਂ ਬਹੁਤ ਹੀ ਨੀ ਹੋਏ ਤੇ ਅੱਲਾ ਕੀ ਆਉਂਦਾ ਕੁਲ ਇਨਾ ਸਲਾਤੀ ਨੁਸਕੀ ਵਮਹਯਾਯਾ ਵਮਮਾਤੀ ਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਇਹ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा दे हो ना इन्ना सलाती ओ अनसकी मेरी नमाज मेरी कुर्बानी अगे की है व महयाया मेरी जिंदगी व ममाती ते मेरी अच्छा व महयाया व मम नबी अलैहि सलाम दी जबान चो कुरान ने रहमान ने कुरान दे विच वेखला आप ऐलान करवा नबी जी कह दियो मेरी जिंदगी ते मेरी मौत लिल्लाह रब्बिल आलमीन आका दी चार पाई पई है ते इख्तलाफ की पिया सहाबा वे एक कह लगा आका अलैहि सलाम दे कपड़े उतार के गुसल दे दियो ਜਿਵੇਂ ਆਮ ਮਈਤਾਂ ਦੇ ਮੁਰਦਿਆਂ ਦੇ ਕੱਪੜੇ ਉਤਾਰ ਕੇ ਗੁਸਲ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਤੇ ਕੋਈ ਕਹਿਣ ਲੱਗਾ ਨਾ ਨਾ ਕੱਪੜੇ ਨਹੀਂ ਉਤਾਰਨੇ ਕੱਪੜੇ ਸਮੇਤ ਗੁਸਲ ਦੇ ਦਿਓ ਕਿਉਂਕਿ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਮ ਜਲਵਤ ਖਲਵਤ ਵਿੱਚ ਕਦੀ ਪੂਰੇ ਬਰਹਿਣਾ ਹੋਏ ਸਾਡੇ ਵਾਲੀ ਸਾਰੇ ਹੀ ਬਰਹਿਣਾ ਹੋ ਕੇ ਸੜਕਾਂ ਤੇ ਬੈਠੇ ਹੈ ਨਾ ਸਿਰ ਤੇ ਟੋਪੀ ਨਾ ਗਲ ਕੁੜਤਾ ਨਾ ਲੱਗ ਧੋਤੀ ਡੰਗਰਾਂ ਕਦੀ ਕੱਪੜੇ ਪਾਏ ਨਹੀਂ ਮਾਨ ਨਾ ਦੱਸੋ
बोलो कभी संडे ने पजामा पाया, कट्टे ने कभी सलवार पाई है, कभी बकरियां भी कभी पजामे पाए न, और डंगर ने कपड़े पाते इस वास्ते लोगों बली ना क्या करो ये डंगर ने आम इन्हों के लाल जनाबे मुहम्मद उर रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ते आप दे सहाबा अल्लाह मेरी तौबा कभी नंगे होए कभी तो मुराद देवे कि आम हालात में वैसे गुसल वेले आदमी मेरे आका ते कभी गुसल विच भी लको हदीस विच मौजूद है कपड़ा नहीं होता गुसल खाने विच भी कभी नहीं होता वह इन्ना शर्मो हयादा पैदर कायनात दी खाने रखे ही नहीं अम्मा जी आशा सिद्दीका रजी अल्लाह तआला आना फरमादियां ने कि आमिना दे लाल अली इस्लाम कभी गुसल खाने विच भी नंगे होए हमेशा कपड़ा बन के गुसल फरमाने सुनो ना तेरा गल कोई आंदा नहीं जी कपड़े उतारो कोई आंदा ना जी ना उतारे अम्मा जी आशा सिद्दीका रजी अल्लाह तआला आना फरमादियां ने बैठे ने सियाबा गमजदा ने कटा गम दियां छाइयां ने दिन रात बन चुके ने ते होया की है एक ऊंग आ गई है अखजत हुन्नुहास नींद आ गई अंज ऊंग जी आ गई ऊंग है ना सारे ठोडियां इथे लग गई ते गैर विचो एक पुकारन वाला पुकारदा इग्सलुओ फिस्याब ओए आमना दे लाल अली इस्लाम दे कपड़े ना उतारिया जे कपड़िया समेत गुसल दे दियो ਵੇਖਿਆ ਝਗੜਾ ਪਿਆ ਇਖਤਲਾਫ ਪਿਆ ਲੇਕਿਨ ਮਿਟ ਗਿਆ ਰੱਬ ਨੇ ਫੈਸਲਾ ਦੇ ਦਿੱਤਾ ਹਦੀਸ ਪਾਕ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ ਆਕਾ ਇਸਲਾਮ ਦੀ ਚਾਰ ਪਈ ਪਈ ਹੈ ਜ਼ਰਾ ਸਾਰੇ ਮੇਰੇ ਵੱਲ ਤੱਕ ਲਾ ਲਓ ਚਾਰ ਪਈ ਪਈ ਇੱਕ ਇਖਤਲਾਫ ਹੋਰ ਪਿਆ ਇੱਕ ਆਂਦਾ ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਦਫ਼ਨ ਕਰਨਾ ਦੂਜਾ ਆਂਦਾ ਬੈਤੁੱਲਾ ਦਫ਼ਨ ਕਰਨਾ ਤੀਜਾ ਆਂਦਾ ਮਦੀਨੇ ਚ ਦਫ਼ਨ ਕਰਨਾ ਚੌਥਾ ਆਂਦਾ ਮਦੀਨੇ ਦੇ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਚ ਦਫ਼ਨ ਕਰਨਾ ਪੰਜਵਾਂ ਆਂਦਾ ਨਹੀਂ ਨਬੀ ਇਸਲਾਮ ਦੇ ਹੁਜਰੇ ਚ ਦਫ਼ਨ ਕਰਨਾ ਸਿਹਾਬਾ ਵਿੱਚ ਇਖਤਲਾਫ ਪੈ ਗਿਆ ਹੈ میرے صدیق آئے رضی اللہ تعالی فرمان دینے انبیو حیسو یک بازو فی ہے یود فر اور میں جگان دے پیر کولو آپ سنے آسی میرے آقا علیہ السلام فرمایا نبی جتے فوت ہوئے گا نبی نو اتھے دفن کیتا جائے पता लगा इख्तलाफ सहाबा च आया है लेकिन किसी की राय ना हल नहीं किया गया किताबो सुन्नत ना हासिल किया गया किताबों सुन्नत ने हल किया गया सुन लो अजे नहीं समझ आई मेरे आकार इस्लाम की चार पई पई हुई है एक होर इख्तलाफ उठदा है की इख्तलाफ है कोई आंदा साडे चो खलीफा बनाओ दूजा आंदा साडे चो बनाओ मुहाजर आंदे ने साडे चो बनना चाहिए अंसारी आंदे ने असा घट खिदमत की है और साडा हक है इख्तलाफ पै गया है सदके जावा मेरे सिद्दीक रजी अल्लाह तआला अनु उठ पैंदे ने फरमांदे ने मैं जगां दे पीर رب دے حبیب علیہ الصلوۃ والسلام کو سنیا آقا نے فرمایا سی الائمت من قریش اوے اگر خلیفہ بنے گا تے قریشیاں وچوں بنے گا اختلاف صحابہ چ پیا ہے لیکن انہوں حل کیتا گیا ہے کتاب و سنت نے حل کیتا گیا ہے دوستو اتنے ہی بس نہیں جے آؤ ذرا میرے پیچھے آ جاؤ ایک قصبے تے جا رہے ہیں ہاں شام دی تیاری ہے میرے فاروق اعظم دی دور خلافت دا سب ہاں دور خلافت ہے جا رہا لشکر رات اطلاع ملتی ہے کہ اوتھے تے تاون پیا ہے تے میرے فاروق رضی اللہ تعالی لو آواز دلوا دیندے نے کہ سارا لشکر ٹھہر جائے نا سارے کو اسی پوچھنے آ کہ آقا علیہ السلام نے اس موقع تے کی فرمایا کی کرنا چاہیدا ہے سارے کہنے لگے جی سانو تے یاد ہی نہیں حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ تعالی لو یہ لشکر تو کسے وجہ تو پیچھے رہ گئے سواری ڈھیلی سی لسی سی کمزور سی پچھو لشکر وچ پہنچے نہ جدو تے پوچھے آپ کی وجہ تسی سارے ایتھے رک گئے ہو فرمایا اگے تاؤن پیا ہوا فاروق آدم رضی اللہ تعالی نو پوچھ رہے نے کہ کی کریے پیچھا جائیے اگاں جائیے تھے ٹھہر جائیے کی کریے آقا دی حدیث کی ہے مصطفیٰ دا فیصلہ کی ہے حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ تعالی آنو فرماندے نے میں جگاں دے پیر کولوں خود سنیا سی آپ نے فرمایا جتھے تاؤن پیا ہے باہر دے لوگ اس شہر وچ نہ جان تے اس شہر والے باہر نہ جان اے میں آقا علیہ السلام کو حدیث سنی ہے میرے فاروق فرمانے لشکریو آقا دی حدیث آ گئی ہے ہن اس اگاں جانا اے ہے جناب کتاب و سنت دی تابعداری
فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ لَّاهُرِيَا آ ویکھ لے اختلاف بڑے پے میں او سن لا میں کعبہ دے رب دی قسم اٹھا کے اج دعوت دین واسطے آیا کوئی جھگڑا نہیں کوئی لڑائی نہیں میں چاہنا لڑائی مک جائے آؤ اج سجے پاسے قرآن رکھ لینے آ کھبے پاسے بخاری رکھ لینے آ ایک پاسے قرآن رکھ لینے آ ایک پاسے مسلم رکھ لینے آ سجے پاسے قرآن رکھ لینے آ ایک پاسے ابو داؤد رکھ لینے آ ایک پاسے اج قرآن رکھ لینے آ ایک پاسے ترمذی نسائی رکھ لینے آ ایک پاسے قرآن رکھ لینے آ ایک پاسے ابن ماجہ رکھ لینے آ ایک پاسے قرآن رکھ لینے آ ایک پاسے حدیث کا سارا ذخیرہ رکھ لینے آ تسی اپنے مسائل لے کے آؤ میں اپنے لے کے آنا وا کتاب و سنت کو فیصلہ کروا لینے آ اور کدا مسلک جہاں قرآن حدیث چ ملتا ہے جدا مل جائے گا وہ نال لگ جاؤ جدا نہ ملے گا انہوں چھڈ دے گل سیدھی ہے کہ نہیں بولنا گل انصاف دی ہے کہ نہیں اے آ قرآن حدیث وچ یلدانی کھڑا ہو جاندا ہے میں سینے تے ہاتھ بننا میں آمین کہنا سورت فاتحہ پڑھنا تو یارویں بارہویں تیرہویں چودہویں لے کے آ خدا قرآن و سنت کو فیصلہ کرواواں گے اور مسلک تیرا ملتا ہے کہ مسلک میرا ملتا ہے کوئی ایمان دا لال یہ دے سامنے آ کے دوستو سچا ہو کے نہیں جا سکتا کتاب و سنت دی کچہری تے عدالت وچ اگر فیصلہ ہوئے گا تے ان حدیثاں دے حق وچ ہوئے گا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا وقت کافی ہو چکے ہیں یار زندہ صحبت باقی میں ان الفاظ سے اتفاق کر دیا ختم کرنا اللہ منو تے تانو کتاب و سنت عمل دی توفیق عطا فرما صدق اللہ العلی العظیم و صدق رسولہ